Bismillahirrahmanirrahim. Ve ismu tefdil. Yek jî emelê fi'lê dike ismu tefdil e. Ve huve sifetu daletu alel müşareketi ve ziyadeti. Ew sifetê ku datê ser müşareketê dike û ziyadê. Mesela te got te got Zeyd çêtirê ji Emrê ye. Ne were? Manê Emr jî baş e, her du di başiyê de ortax in, yek yekî zêdetir. Te got Zeydun a'lemu min Emrî. Zeyd ji Emrê alimtir e. Yani her du jî alim in, ew alimtir e. Hem müşareket heye, hem yek ji wan de ziyade heye. Ke ekreme ve aleme. Mesela leke ekremu. Zeydun ekremu min Emrî. Ev alemu min Emrî. Ve yustamelu bi min. Ev ism tevdîl kullanımı wî hene, istimalî wî hene. Cana bi minê tê karanîn, tê istimalkirin. Ve mudafe li nekiretî, mudafe ba nekirî olarak tê. Wê çaxê feyufredu ve yudekkeru. Mewsûfê wî ê ku jêr tê, çi mubteda be ve xeber jê re, çi mewsûf be ve sifet jê re. Wa ew tesnî bin cem'ê bin jî ef'al tevdîl wê çaxê her mufred û her muzeker e. Fehmtkî? Ef'al tevdîlê bi minê û mudafê bal nekîrê vana daimî mufred û muzeker in. Ê berê xwe mêze nakin. Bivin xeberê tesniyê jî dîsa ew mufred û muzeker in. Bivin sifetê tesniyê jî ew mufred û muzeker in. Fehmtkî? We bi el û bi elê cana tê îstîmalkirin feyutabiqu. Wê çaxê muwafiq tê. Mes Zeydun el efdelu. Zeydanî el efdelanî. Zeydûne el efdelûne. Fehmtkî? Mesela Hindun el fudla. Ew ew muwafiq tê. Wextê bi elê bê. Ve mudafen li ma'rifetî fe wechan. Mudafê ba ma'rifetê îstîmalkirin ew du wecî jê re hene. Tamam. Ê. Yani du wec hene yan wecekî da muwafiq tên. Yani ew ê berî wan çi be wek wî tên mufred be mufred tesî be tesî cem be cem e muzeker muzeker muennes be wecekî de mufred û muzeker tên. Tamam her du wec hene. Wela yansibul mef'ule mutlaqa. Ef'al tafdîl nasba mef'ulê nake mutlaqan mesela kuhlê de jî nake. Mesela kuhlê ana were di şerhê de ew bike beyan bike wê de jî nake. Fêm dikî? Wela yerfa'u fil galibi zahiren. Galib refa ismê zahir jî nake. Demîra mustetir dike. A ismê zahir jî nake illa fi meseletil kuhlî. Ancak mesela kuhlê de dike. A mutlaqa bi etbar vê. Mesela kuhlê ana were bêje en yekune fil kelamî nefyun. Ba'dehu ismu cinsî. Mewsûf bi'fela tafdîl. Ba'dehu ismun mufaddal ala nefsî bi'tibarê. Bize mesela kuhlê ev e. Ket ezberkî. Ma raytu rajulan ehsene fi eyni kuhlu minhu fi eyni zeyd. Ji bo ku ereba ve îstîmal kir ji re gote mesela kuhlê. Ji bo kuhl tê de ye. Du refa kuhlê kiriye. Ma raytu rajulan ehsene fi eynihi l-kuhlu minhu fi eyni zeyd. النوع السابع من الأسماء التي تعمل عمل الفعل. إيه حفتاج واني عمل فعليت كن وان اسمك عمل فعليت كن اسم التفضيل خبري النوعية نوري وهو اسم التفضيل الصفة الدالة على المشاركة والزيادة أو صفة دالة على المشاركة وزيادة بون شريكتي وزيادة بون نحو أفضل وأعلم وأكبر وله أفعال التفضيل را ثلاث حالات في حالتين الثلاث مبتدأ له خبر حالة تمييزة فهمت كيف؟ ثلاث حالات حالة يكون فيها لازم الإفراد والتذكير حالتك سورة أفعال التفضيل متى لازم مفرد ومذكر بونه هم مفرد ومذكر تي وذاك في سورة أفجي دد الشيء أو دورته دد الشكل هذا إحداهما يجوان أن يكون بعده من جارة المفتور بشتي من هبة جرى مفتور عليه كان جارة المفتور عليه للمفتور عليه عليه تعقيب مفتورية كقولك زيد أفضل من عمرو من مفتور عليه زيد جي تشترك يا عمرو نوما مفتور عليه إيه فضيلة سريوها كده إذا فردا باي بمني هات استعمال كرن إذا زيدون مفردش خو أفجي أفضل مفرده بيجوا زيداني أفضل من عمرو تتسابج أفضل ما يقول أفضل تفضل سورة مفرد مذكرتي وطيب من إيه وزيدون أفضل من عمري من زيدون جمعة تصاد بيجي أفضل خبر زيدون إيه وهند أفضل من عمري والهنداني أفضل من عمري والهندات أفضل من عمري فهمت كيف؟ يعني تسجيم جمع مذكر مؤنث وكذا ولا يجوز غير ذلك خيني جا نجاسة إذا قال الله تعالى إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا من أحب منا مثل بتعليق مستعملة بالبناية هنا بتعليق أحبوه إذا يوسف وأخوه ده حبن وخبري بيا خبري وان نقول أحبا مفرد قلت أحبه قلت شو مستعملة بالبناية منا بتعليق أحبوه إلى أبي بتعليق بيا إن شاء الله مثل كوي أحبه هاتي استعمال كرن كاراني بمني. وقال الله تعالى قل إن كان آباؤكم بيجي أجر بابي و وأبناؤكم زاروكي و إخوانكم براي و وأزواجكم بيركي و وعشيرتكم عشيرة و. We emwalun iqteraftûm malê ku we top kiriye. We ticaretun texşewne kesad û ticaretê ku hûn ditirsin ji zirara wê ku wê zirar bike. We mesakin terdewna yanî artık hinga kar kiriye fer bûne zirar wê tirsin. We mesakin terdewnaha ew xaniyê ku hûn bi wan kêfxweş in yanî wan beğenmiş dikin. Vana sax Ehabbe îleykum minallahi ve rasûlî cihadin fî sebîlîhî, Wana ji we re mehbûbtir bin ji Xweda û ji pêxemberê Xweda û ji cihada di rêya Xweda de, feterebbesû hetta yetiallahu bi emrî, bisekinin heta Xwedayê Teala ezabê xwe bi ser we de bîne. Yanî gerê misilman vana ji Xweda û Resûlî û cihada di rêya Xweda de nedeha bêrehskirin ji misilman. Fêm dikî? Bize ehebbe xeberê kane ya. Kane aba û kum vana îsmê wê ye wa vana tev etf in. Ehebbe xeber e. Bize çend tişt derbas bûne negotiye bi cem'îkirî negotiye negotiye ehebbî. Ne were mufred muzeker gotiye. Çi minallahi muteleqê bi ehebbe ye mustemelê minê ye. Fam dikî? Bize fi ufide fil ayetil ula me'al ithneyn. Di ayeta ewla bi duwa re bi Yûsuf û Exû re mufred hatibû. Ve fi thaniyeti me'al cema'a. Bi ayeta duwa jî bi cemaetê re mufred hat. Fam dikî? Adın kır. الثانية أن يكون مضافا إلى نكرة. Ê dua ku mudafê bal nekirê be. Dîsa mufred û muzeker tê. Feteqûlu Zeydun efdelu reculîn. Mudafê bal nekirê be Zeydun mufred e ji xwe ew ji mufredê de belî nabe. Biz we Zeydanî efdelu reculîn. Tam bêjî efdela. We Zeydun efdelu efdelu rical nabên efdelu. We Hindun efdelu nabêjî fudla. We Hindan efdelu nabêjî efdelanî ya jî fudleyanî nabêjî. Ne were? Wel hindatu efdelu nisbet nabêjî fudleyatu. Ve haletun yekûnu fîha mutabiqe li mewsûfî. Halekî jî muwafiqê mewsûfê te wextê mudafê bal merîfê be. Çê erê wextê bi elif lama be merîfe be. Ve zalike îza kane bi el wextê bi elê be halet wî çaxê daimî muwafiqê mewsûfê xwe tê. Mewsûfî çawa be û ji we re tê. Nahw zeydun el efdelu. Mîze müstemelê bi minê ye ew muzeker ew muzeker ew mufred ew mufred. Ez zeydan el efdelanî ew tesniye ew tesniye Ne were? Ew muzeker ew muzeker. Ez zeydun el efdelune ew jî were. Hindin el fudla, hindanê el fudleyanî, hindatu el fudleyatu ew il fuddelu. Cema hindat yanî cema fudla, fudleyat cema elif ta û fuddel cema mukesere. Ve haletun yekun fiha caizel vechin. Haletekî ji ef'al tefdîl tê de her du wecî caiz in. El mutabeqe caiz e bedel pê her du wecî. El mutabaqet ve edem. موافق شيء ولا موافق شيء وذلك إذا كان مضافا لمعرفة وقت مضاف مع المعرفة تقول الزيدان أفضل القوم. تدور مثلا موافقنان يتكاري بيجي أفضل القوم. تسيبكي شو وقت إضافة كنا يجي أفضلان يعني. وإن شئت قلت أفضل القوم. وكذلك في الباقي الدين ما يجورنا وعدم المطابقة أفصع الذر كن موافقني بها فصيحة. فهمت إذا قال الله تعالى ولتجدنهم أحرص الناس على حياة. تي ببینی ئەو ئەن حریص ئینسانە لەسەر ژیانێ لەسەر ساغمایینێ. مزەوازە نەگوتی ئەحرەسی halbuki مفعول ثانیش تجدن رأي يعني مفعول ثاني تجدن ده أصل خدا هم أحرس وبتدو خبر ناصص. فهمت كيف؟ ولم يقل أحرسي بالياء. وقال الله تعالى وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها. إجازة في الجمع بيميزه. أكابر جمع أكبرية. هاتي إضافة بال مجرمي مجرمي هاتي بال هي يعني مضافة بال مع المجرمين والمعرفة. أكابر بي معرفة بيه. فهمت كيف؟ جيبوك في معرفة بيه مضافة بال أو أو هاتي موافقاتي. فطابق ولم يقل أكبر مجرميها. مطابقاتي ونقولتي أكبر مجرمي يعني مفرد نقولتي. فهمت كيف؟ بلس. تنكر. وعن ابن. وعن ابن سراج أنه أوجب عدم مطابقة. شو قلت أن مطابقة واجبة. بلس. ده إيه مع مضاف بعد في جهة. أما ورد عليه بهذه الآية ذات مجهوب يرى السري. بلس. وأجمعوا على أنه لا ينصب مفعول به مطلقا. وإجماع كلنا نحوياك أفعال التفضيل نصب مفعول به هناك مطلقا. يعني المسألة كحليجي داخل. بلس. إيه شكر. ولهذا قال. ولهذا قالوا في قوله تعالى إن ربك هو أعلم من يضل عن سبيله. مثلا ذاتي قلتنا تيمت بجقي مد مفعول يعلموية. بلس. وقت مفعول يعلموية بقى أفعال تفضيل المفعول به ده عمل كر. جاء قالوا إن من ليست مفعولا به وتنزل مع إنما معمول مفعولية لأنه لا ينصب مفعول شيء على نصب مفعول هناك أفعال تفضيله. بلس. ولا مضاف إليه مضاف إليه جننا. شما؟ لأن أفعال بعض ما يضاف إليه. شيء أفعال بعض مضاف إليه. أنا تقول مثلا زيد أعلم الناس. زيد إنسان إيه. بلس. إذ بيجو قضاء أعلم إيه كجراوي صاب مش منه. حاشا أوش كبنافان شنابه بيا. نوري. بلس. لأن أفعال بعض ما يضاف فيكون تقدير أعلم المضلين. وظن ده أعلم المضلين يعني إيه كشنا ضلالة مضلين. بلس. إيه كشنا ضلالة عن أعلم وأنا. بلس. قراءتي قي يضل يعني. ها؟ هذا شيء أنا. جاهز. جي شاس كده إعراب مرار كده فيكون تقدير. شرهز. إيه. من يضل عن سبيله يا من يضل يا تجوري. هلا بدنا. نقول في قراءتي أساس حق بحقي بيجي يعني بيجي فيكون التقدير أعلم الضالين. بلس. يعني شو معناه إن ربك أعلم من يضل عن سبيله. ودا زانه بوانه كتشن صاب مش بنج رياوي. بلس. يعني بوان زانه. وقت مثلا مضاف إليه بنا أعلم الضالين. بلس. يعني حق التقدير يوي بري بجوتا النص. فهمتي؟ بلس. أما مثلا قراءة من يضل هبه أو شاخد تقرأ بقراءتي تبه. ما تقرأ بقراءتي نجده. بلس. بل هو منصوب فعل محذوف يدل عليه علمه. أو منصوب فعل محذوف علم ده تسري كان إيه علمية. شو نابا مضاف لي بيجي ونابا مفعول بيجي. بلس. وش هذا يعلم من يضل. يعني بلس. خدا زانه إيه كساب مش راوي. تمام. تمام. واسم التفضيل أفشو. ميار نوري. بلس. واسم التفضيل يرفع الضمير المستتر باتفاق. إذا اسم التفضيل رفع الضمير المستتر كب اتفاقا نحويا. بلس. والخبر يدل الجملة معلقة على الفعل المقدم ولهذا ذهب الزجاج وقرئ من يضل هذا مفعول لما أشير إليه من الفعل المقدر. وفعل يضل الضمير غير إليه مفعول محذوف أي يعلم من يضل الناس. ذات الله. إيه. Ew qîraet hebe wê çaxê wê teqdîrê dibe. Tune be nabe. Hatin kur. تقول واسم التفضيل ما يرفع الضمير المستتر باتفاق. اتفاق رفع الضمير المستتر تكن. تقول زيد أفضل من عمرو أفضل ده هو مستتر عشان زيديه. بل فيكون في أفضل ضمير مستتر عائد على زيد. وهل يرفع الظاهر مطلقا أو في بعض عجيبة رفع ظاهر مطلقات كي يجهن جادات كي. بل فيه أي في جواب الاستفهام خلاف بين العرب. فرادا ذي كات كي مطلقات كي يجهن جادات كي اختلاف كي. بل فبعضهم يرفع به مطلقا بظاهر مطلقا مفعول كي. مثلا كحلين بيجي تكي. بل فتقول مررت برجل صفتي ويجي أفضل منه أبوه. أفضل صفة رجل أبوه كفعله من جنس تعقيب أفضل. بل فتخفض أفضل بالفتحة مجرور كي نورين. بل على أنه صفة لرجل صفة رجل وترفع الأب على الفعالية المرفوع صفة فعالية ولغة قيدة دي عندك. بل وأكثرهم تمام. بل الروان يوجب رفع أفضله رفع واجب كي في ذلك الفرادة على أنه خبر مقدم أبو كم مبتدأ ويتك خبر. بل وأبو مبتدأ مؤخر ويتك خبر مقدم أبو كم مبتدأ مؤخر. بل فعلي أفضل يشاي بوشي مستتر. بل وفرض أفضل ضمير مستتر عين عليه. وزمان يعني أبوه أفضل أفضل هو تمثال شبه أبوه. بل ولا يرفع أكثرهم بأفعال الاسم الظاهر. بريوان مرفوع ناقم بأفعال اسم ظاهر. نوري. بل إلا في مسألة الكحلي. Ancak mesela kühleydi. إيه. يا مثلا كحليتشي وضابط قرالي وقاعدوي أن يكون في الكلام نفي. يعني مثال إذا بيجي كانت كلامي مدى نفي هذا. بعده بشوي نفي اسم جنسي اسم جنسي هذا. أو اسم جنس موصوف باسم التفضيل. هتوصف كلمة اسم تفضيل اسم تفضيل صفته باسم جنسي. بل بعده اسم بشتوي أفعال تفضيل يجي إجا اسمك هبه مفضل على نفسه باعتبارين. هات تفضيل كن سرخو باعتبارك مفضل به باعتبارك مفضله عليه. بل مثال ذلك قوله. مثال وان بيا وكا قلنا وان قلنا عربا ما رأيت رجلا أحسن في عينه الكحل منه في عين زيدين. ماذا أن يكون في كلام في الماء. بعده اسم جنس رجلان. بل موصوف بأفعال التفضيل حسنان في نسبة رجلان. بعده اسم الكحلو. بل مفضل على نفسه باعتبارين يعني باعتبار كلا شعب زيدية مفضلة باعتبار كلا شعب رجل مفضل عليه. بل تمام. باعتبار كلا شعب رجل مفضل عليه شيء مفضلة باعتبار كلا شعب زيدية مفضل عليه. بل وقول الشعر وكنا شعري يعني في مثلا حلوة بيفعل أويها بيفعل أحسنة. فهمت كيف؟ بل أعطي وهابة يعني أن يكون في الكلام نفي بعده اسم جنسي موصوف بأفعال التفضيل بعده اسم مفضل على نفسه باعتبار وهابة رفع ظاهرتك نواب نقل. بل ومثل بنزيري فيلسا قلنا شعري ما رأيت امرأ أحب إليه البذل منه إليك يا ابن السناني. من ذلك شخصك دا محبوب تربة بيحس كرين جيرا داين يعني جامري داينا يعني جته. بل جدايني ببالتفا يا ابن السنان يعني خاصي تحسكي كسسنا. بل يمكن إذا قلت كلام ده نفيه ما بشي اسمه سكي امرأة. بل وتي واسمه فتضيل أحبه. بشي اسمه البزدو ومفضل على نفسي باعتبار. بل باعتبار ابن السنانة باعتبار شخصية. بل باعتبار شخصية مفضلة باعتبار ابن سنان مفضل عليه. تمام. تمام. وكذلك لو كان مكان في استفهام. أذن نفي استفهام بيجي استفهام إنكاري بيجي أو دو كان فيه. أو زرناك تعملت كه. فهمت كيف؟ بل كقولك هل رأيت رجلا أحسن في عمل من فعلتين يعني لا. بل تلكز نامك كدها خوش كتب بس شعبي ذا كش كلا شعبي زيدي. أو نهي يجي مثلا شنو نفي ذا نهي بتسجع عملت نحو لا يكون أحد أحب إليه الخير منه إليك. برا نبى شخصك دها محبوب جرا خير جي خيري بلتف. بل ونهي لا يكون. بل وقت وهان به رفع ظاهري ناقل. أفعل هيج ناكي. هذا مفعول هيج ناكي. أفعل جي مسألة كحلية تريدك ورا جمهوري. تفهم كيف؟ بل بس. بس. وآخر دعوانا الحمد لله رب العالمين.